أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واو تا زبر وت، تا زبر تا، وت را الف مد زبر را، والترى همزة زير إي، والترائي با زير بي، والترائب وقف، والترائب. واو نون زبر ون، نون کھڑی زبر نا، ونا شین زیر شی، والناشی. طا کھڑی زبر طا، والناشطا. تا زیر تی، والناشطات وقف، والناشطات. واو نون زبر ون، نون کھڑی زبر نا، ونا زا زیر زی، والنازی. عین کھڑی زبر عا، والنازعا. تا زیر تی، والنازعات وقف، والنازعات. واو سین زبر وس، سین کھڑی زبر سا، وسا. با زیر بی، والسابی. حا کھڑی زبر حا، والسابحا. تا زیر تی، والسابحاتی وقف، والسابحات. فا سین زبر فس، سین کھڑی زبر سا، فسا. با زیر بی، فسابی. قاف کھڑی زبر قا، فالسابقا. تا زیر تی، فالسابقاتی وقف، فالسابقات. فا لام زبر فل، میم پیشمو، فالمو. دال با زبر دب، فالمدب. با زیر بی، فالمدبی. را کھڑی زبر را، فالمدبرا. تا زیر تی، فالمدبراتی. تا با پیش تب، لام سین زبر لس، تبلس. سین زبر سا، تبلسا. را الف مد زبر را، تبلسرا. همزة زیر ای، تبلسرائی. را پیش رو، تبلسرائر وقف، تبلسرائر. فا زبر فا، میم ها زبر مه، فمه. ها زیر هی، فمهی. لام زیر لیل، فمهلل. کاف کھڑی زبر کا، فمهلل کا. فا زیر فی، فمهلل کافی. را یا زیر ری، فمهلل کافری. نون زبر نا، فمهلل کافرین. با لام زیر بل، خا نون پہ خن، بالخن. نون زبر نا، بالخن. سین لام زیر سل، بالخنسل. جیم زبر جا، بالخنسل جا. واو الف زبر وا، بالخنسل جوا. را لام زیر ال، بالخنسل جوارل. کاف نون پیش کن، بالخنسل جوارل کن. نون زبر نا، بالخنسل جوارل کن. سین زیر سی، بالخنسل جوارل کنسی وقف، بالخنسل جوارل کنس. همزة ها زیر ای، دال زیر دی، اهدی. نون صاد زبر نص، اهدنص. صاد زیر سی، اهدنصی. را الف زبر را، اهدنا الصرا. طا لام زبر طل، اهدنا الصراط. میم سین پہ مس، اهدنا الصراط المس. تا زبر تا، اهدنا الصراط المستا. قاف یا زیر قی، اهدنا الصراط المستقی.
ميم زبر ما اهدنا الصراط المستقيم وقف اهدنا الصراط المستقيم والترائب وقف والترائب والناشطات وقف والناشطات والنازعات وقف والنازعات والسابحات وقف والسابحات فالسابقات وقف فالسابقات فالمدبرات وقف فالمدبرات تبلى السرائر وقف تبلى السرائر فمهل الكافرين وقف فمهل الكافرين بالخنس الجوار الكنس اهدنا الصراط المستقيم